بريدن أمريكا مع خلايا مراق مس إيران صبوا كنتات زكاة زلي مسل كول جاليسهم عم ودعتهم مدردر كم زكاة جالس خينهم حج خزارة ولا زي خول حدا صبوا زينا خمسة لندن ما جاليسهم عم تمالا بنايت رشاش المحاورة وقص أمام صحف وصحف عيل بحر أمريكا مس إيران زلسهم عميت ميت خسكات الزعزم ودوات عاطي يخطن حي خول جاليسهم أفوجوا بارلمان إيران محمد باجر بإكس قط مصحف وصحف دما دونالد ترامب وشت حدا ساعة شوعة نجارات تزاريوم تم شوعة يوم دما حست يخول جاليسهم قالي بافوت صحف وصحف دما توجي سعرن بزحاشة تم تدردن أو تخون بتاخ وصح خمسة يخولوا بمجلس الزراو جني كال يخولوا جاليسهم تم أفوجوا بزعك على هرمز كزارون كلو دما الجدا أمريكا تلزقت لخم تعاطوا هقص يخولوا جاليسهم تنايت أفوجوا رئيته الدم بوهاو قال منيستر قدات وطا إيران زتابها لزرقة قص دما خوين الله تقال يكفوتي خون زم حدر للدم بمريت مبر أما حوارا مراغزات يكونن زوسن دما يلوم نيرم قاليبا فتور إيتا زهابو منيستر قدات وطا إيران عباس الرقاتي أبناء إكس قطن بإنجليزي زم حالف وملختي قالاي هرمز عبس طرفنا مقرأ توخس الجزي ملؤ بملؤ خفتي يدحر موالو من نقول لنا نقد مراخ محلاف تفقيد إيو مسوال إيو تني الرقات رئيتا استفال نقفتا دما تاناقيد إيو رخو بزهان إيران عقابا بيانن انتاي مالتهم كم دخونا دما نتصرف قور دما حيتم يوم قاليبا فاوني إكس قطن بروباغندا مرخو بزهان نهزبا ورئيتا وقراتنا قد استخفالو قيوم حزب إيران قد بزم سلطات زيوم صروايك قورلن كول دما قاليصوم مراحة أوروبا بريدن فرنسا مالين ماكرون قدماي منيستر عد إنجليز تامرن زمالا باريس مس 4 هاجرات تغورو أخيبا اتقالاي بزعا مخفات تمايتم سيركر كم زولو ودما عد إنجليزن فرنسا ناوت بحر زغبر ناي مراخ منقسقاس نصانت المحلاو كونتات مزفقاد تلماون مكل خالط رايزا تكورن هجراو لؤكم زمرحو دما غاليصوم ازخوم ديل كل دما ترام بريدن تشاينا قالاي هرمز بقلطف بمخفاتن بتعم حقوس يخولو غاليصوم توم بريدن امريكا خاغونات 14 خسكا 15 تشاينا زغورو ومبصح مس بريدن بينج زغور وزته فلين منالوات وين تاريخاو كون يخول غاليصوم إذا خمزيلن كلا دما سراويت مكلخال إسرائيل مستوى إيران زفصمو دبداب زتتحاز حدث أحداث وقعوا غيرو بز مسرت دما وتنش 6 سمونات تخيده وق أبت هاجر أستات 19 زخون متقعتات دما 5 فصمه دما فليتو أو أمريكا مدبر تكال زيلا تطاوق سو مسلات بريدن أمريكا دونالد ترامب مس إيران نخل تسمن صنح ديمقراط توخص مع 5 غير خسكاب زعوج العلت أو شوعة ميازا خسكاب 15 ميازا شحن شوعة ميتن حدا نصهان إيرانويان كم تقتل دما تصيبو يتسراويت مكلخالو لوانس العل 14 شحن 900 دبداب مدافعن تشحن 500 ناير دبدبات كم زفصمه دما وقعوا غيرو وسيخون أستات 195 بركز زول دبرتات زلوهم هنصاتات خمسة هرم زفلطو خوينو تبسلطان طعنا ليبانوس بوغنهم ابت هاجر نشدش سمونات زقصله دبداب اير 2,100 سبات كم زمتو 1 مليون لعل زخون دما 5 مزاول غليصوم بخالي زينانا دما مستراو موتن مسوار ساينتستات نيكولر او حورات منقسات امريكا عوي سقات فطيرو تافرق 2023 جميرو بزحات امريكا ساينتستات نيكولر بزي تفلت مغنيات هيوتهم يحلل مهلاو تغليصو بزعا موت زم ساينتستات اف بي اي حبريتان مها فقادنيا زيكونل دما تغدا زياده تحتاساونا شغالن غير والله ابت هاجر ازيوم مستراو اب زخونو غديات كسرح تصنحو عبيت ساينتستات بزي تفطراو منقد دما تمسعبو عبالات بايتت تغداي اي وصا هاجرات ناي شرح اوبريشن كخون كم زخل زريو ملكتات اللو بمبال فيدرالو مرمرا خجبر دما صاوعي تقريوم اللو بريدن ترامب بزعبا زي مستراو موت مرمرا خمز جبر قال كم زاتوه كابتوم زموت قاليم ازي مقدسات كم زنورن ابزو قصلو 10 عامتات التحكم فيهم علاو خمز خون دما قاليص ايو كابتوم ساينتستات قاليم اف دغ غزم تقاتيلم كركون كلو قاليم دما موبايل مغزا غريفهم مسوص دما دحيام طفيو ايو بخالي زينانا دما ورات هاجرات بإرترا لما مس دايركتور جنرال زوا مبرق أفريقيا أو جوجلا بنك لمعات أفريقيا دكتور أليكس موبيرن جوجلا من وصيتاو ميت أكايدو تزرب نتزلم التحبار معبين أو كم تتصورنا لو تغير حرشان بحتى وقات فاينانس لمعاتن زعم مسؤول قن دعوت تازل شركنا المعماق أو زخول حدث من قد تتكورز ميت أكايدو بخالي زينانا دما وانجانا طنت إرترا 2026 لمو كامبالا بوقع تمرقو اتسنة سرعة مغفة مأخل سبورت تخايدو خوينو أمونغو أوغاندا زنور محاورة إرتراويانن سودانن بزتاقورنا كوعسا قرقتم دما تسنيو بخالي زينانا دما كور بريدن إساس أفورك تمالا أقامشت أما انقاد قاشا دندن ناي جابان هند قومتي ومون ناي برازيل سلوفاكيا كندا تايلاند أرمينيا يقوم تحدث أمباسادر ناي سرح ورقاتهم تقبلو اتهم أمباسادرات كامراح تهاجراتهم منقستاتهم زستلاخ ناي سلام تسناي تمنيتن ملختي نخور بريدن إساس أفورك دما دوصحو خوينم هاجراتهم مسي إرترا زلون كل ما دايو زبدنا التاو متحقازن نمعواي زلون دلونا دما قليصهم أمباسادرات هندن كندا نجنس زينا إرتراو زهوا مقلسي هاجراتهم مسي
ኤርትራ ብዝተፈላለዩ ዓውታት ዘሎ ምትሕጋዝ ልምዓትን ሽርክነትን ንምድንፋዕን ንምስፋሕን እንዕቶ ወፋይነት ከም ዘለዎን ድማ ገንዚቦም ኣብቲ ስነ ስርዓት ድማ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ተረኺቡ ነይሩ። ኣብ ኣስመራ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ምስ ሕፁይ ኣምባሳደር ካናዳ ብምርኻብ ብዛዕባ መደባት ሽርክነትን ሕቡራት ሃገራት ሓበሬታ ድማ ተለዋዊጦም ከምኡውን ቀዳምነታት ሃገራዊ ልምዓት ኤርትራ ንምድጋፍ ተጠናኸረ ምትሕጋዝ ኣብ ዝከኣለሉ መንገድታት ንምድሳት ድማ ተዘራሪቦም። ብኻሊእ ዜናና ድማ ናይታ ብዘስካሕካ ሕግባብ ዝተቐተለት ኤርትራዊ ስደተኛ ከይኮነ ይተርፍን እዩ ዝበሃል ዘሎ ሽክና ርእሲ ከም ዝተረኸበ ሰመዝ ፀጥታ ጀርመን ኣፍሊጦም። እቲ ኣካል ኣብ ከባቢ ከተማ ቃሉ ኣብ ዝርከብ ቪልደን ዝተባሃለ ቦታ እዩ ወሓፍ ክእኩብ ብዝተዋፈሩ ክልተ ሰባት ድማ ተረኺቡ ኣሎ። ፖሊስ ሃገንን ኣኽበርቲ ሕጊ ዞባ ሰጌን ናብ ዘውፅዎ ብሓበራዊ መግለፂ እቲ ሽክና ናይታ ጓል 32 ዓመት ኤርትራዊ ምዃኑ ንምርጋፅ መርመርተን ምፅራይ ይርከቡ ኢሎም። ቤት ፅሕፈት ፖሊስ ሃገን ነዚ ዝምልከት ኣሃዱ ምርመራ ድማ ቆይሙ ኣሎ። እቲ ምፅራይ ድማ ናብ ኩሉ ኣንፈት ዘቕንዐ ይብል እቲ ቅድሚ ሒደት መዓልታት ዝወፀ መግለፂ እታ ጓል 32 ዓመት ኤርትራዊት ኣደ ዕሸል ኣብ መወዳእታ 2025 ከም ዝተቐተለት ድማ ይዝከር። በቲ ቅትለት ዝጥርጠር ሰብ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ WDR ዝተባሃለ ማዕኸን ዜና ድማ ሓቢሩ። ብ17 ሕዳር 2025 ፈለማ ዝተቆረፀ እዳው ናይታ ኤርትራዊት ደውደረ ፅርግያ ድማ ተረኺቡ። በቲ መስመር ትዝውር ዝነበረት ሰበይቲ ዘይንውር ነገር ድሕሪ ምርኣያ ንፖሊስ ብምሕባር እዳው ሰብ ምዃኑ ተፈሊጡ። እቲ ኣካል ኣብቲ ኣይ45 ተባሂሉ ዝፅዋዕ መስመር ፅርግያ ድሕሪ ምርካቡ ብዝተገበረ ምርመራ ኣሰረ ፃብዕቲ ናይታ ጓል 32 ዓመት ዝነበረት ግዳይ ምዃኑ ተረጋጊጹ። ናይ 3 ወርሒ ዕሸል ውላዳ ድማ ኣብ ኣፍ ደገ ሓደ ደብሪ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን 40 ህፃናት ድማ ተገዲፉ ጸኒሑ። ብኸመይ ንኣፍ ደገ እቲ መንበሪ ከም ተወሰደ ድማ ዛጊድ ተፈለጠ ነገር የለን። ኣብዚ እዋን እዚ እቲ ህፃናት ምዕቃዊ ቆልዑ ይእለ ከም ዘሎ ድማ ይግለጽ። ብ28 ሕዳር ከዓ ርእስን እዳውን ዘይብሉ ረይሳ ናይታ ግዳይ 100 ኪሎ ሜትር ርሒቕ ኣብ ዘሎ ቦታ ድማ ተረኺቡ። ኣብ ፈለማ ናይዚ ዓመት ብዙሓት ኤርትራውያን ጀርመናውያን ኣብ ዝተረኸብሉ ኣብ ፍራንክፈርት ናይ ሰንብታ ስነ ስርዓት ዝኽሪ ከም ዝተኻየደ WDR ዝተባሃለ መንግስታዊ ማዕኸን ዜና ድማ ሓቢሩ ነይሩ። እዚ ፍጻመ ኤርትራውያን ተቐማጦ ጀርመን ስንባደ ስጋትን ፈጢሩ ፀንሐ ኮይኑ ብዙሕ ዘይተመለሰ ሕቶታት ድማ ዘለዎ እዩ። ሰመዝ ተኸባቢ ነዊሕ እዋን ብዛዕባ እቲ ጉዳይ ዝተሓላለኸ ምርመራ ከካይዱ ምፅንሖም ድማ ይፍለጥ። ብቕትለት ናይቲ ኣደ ዝጥርጠር ወዲ 41 ዓመት መጻምድታ ኣብ ኢትዮጵያ ኣብ ቀይዲ ድሕሪ ምእታው ናብ ጀርመን ድማ ተሰጋጊሩ ኣብ ቀይዲ ከም ዝርከብ ድማ WDR ድማ ሓቢሩ ኣሎ። ብቀዳማዊ ጥቃቲ M45 ተባሂሉ ዝፅዋዕ መስመር ፅርግያ ጎሓፍ ንምእላይ ዝተገበረ ወፍሪ ክልተ ሰባት ሓደ ናይ ጎሓፍ ጎማ ረኺቦም ኣብ ውሽጢ ድማ ሽክና ርእሲ ሰብ ፀኒሕዎም ምርመራ ድማ ተኻይዱሉ ኣሎ። ኣብ ዝመፅእ ሒደት መዓልታት ውፅኢት ክግለጽ ይኽእሉ እውን ፀብጻብ ናይ ማዕኸን ዜና ድማ ይጠቅስ። በቲ ቅትለት ኣዝዩ ዝሓዘነ ከንቲባ ናይቲ ከባቢ ኣብ ከባቢ ቢንደን ዝተኻየደ 75 ሰባት ዝተሳተፍዎ ወፍሪ ፅሬት ድማ ባዕሉ እዩ ዝመርሖ ነይሩ። ፅቡቅ ዕድል ኮይኑ ክልተ ዓበይቲ ሰባት እዮም ድማ ነቲ ጓማ ረኺቦሞ ዝበለት ከንቲባ ክትሪኦ ዘስንብን ምንባሩ ግን ፍሉጥ እዩ ክብል ነቲ ማዕኸን ዜና ተዛሪቡ። ምስቲ ሰንካሰር ኮይኑ ፀንሖ ሞት ናይቲ ኤርትራዊት ኣደ ብዝተሓሓዝ ምርካብ ናይቲ ሽክና ዓብይ ቃልዎ ማዕኸን ዜና እቲ ሃገር ድማ ረኺቡ ኣሎ። ፖሊስ ሃገንን ኣኽበርቲ ሕጊ ዞባ ሰገንን ናብ ዝመፅእ መዓልትታት ነቲ ምርመራ ዝምልከት ሓበሬታ ክህቡ ድማ ትፅኢት ይግበር። ብኻሊእ ዜናና ድማ ኣብ ኤርትራ ዝዓበየ ናይ 30 ሜጋዋት ናይ ፀሓያዊ ተተካእ ፀዓት ትካል ተመሪቑ። መሰረተ መንጎ መንግስቲ ኤርትራን ባንኪ ልምዓት ኣፍሪካን ኣብ ደቀ ኣምሓረ ክህነፅ ዝተወጠነ ናይ 30 ሜጋዋት ፀሓያዊ ተተካእ ፀዓት ኣብ ወርሒ መጋቢት 2023 በተተሓዘ ስምምዕ መሰረት ህንፀት ተዛዚሙ ድማ ተመሪቑ። ኣብ ኤርትራ ዝዓበየ ናይዚ ዓይነት ተባሂሉ ዝጥቀስ 30 ሜጋዋት ፀዓት መመንጨዊ ናይ ፀሓይ ፎቶቮልታይክ ትካል ኣብ ደቀ ኣምሓረ ብምሉእ ዓቕሙ ምስ ሃገራዊ መስመር ኤሌክትሪክ ተኣሳሲሩ ኣሎ። ብባንኪ ልምዓት ኣፍሪካ ተመዊሉ ብኩባንያ ቻይና ኢነርጂ ኢንጂነሪንግ ኮርፖሬሽን ዝተሃነፀ ፕሮጀክት ኣብታ ኣብ ኤርትራ ቀዳማይን ማእኸላይን ዝኸውን ምስ ናይ መኻዝን ፀዓት ስርዓት ዝተዋደደ ናይ ፀሓይ ፀዓት ትካል እዩ። እዚ ፕሮጀክት ነዞም ዝስዕቡ ቀንዲ ኣካላት ድማ ዘጠቃለለ እዩ። 30 ሜጋዋት ዓቕሚ ዘለዎ ናይ ፀሓይ ፀዓት ግራት፣ 15 ሜጋዋት ወይ ከዓ 30 ሜጋዋት ፀዓት ዓቕሚ ዘለዎ ናይ ባትሪ መኻዝን ፀዓት፣ 1566 ኪሎ ቮልት ክብ ዘብል ሴቪ ስቴሽን፣ 750 ሜትር ንውሓት ዘለዎ ድርብ መስመር 66 ኪሎ ቮልት ናይ ምስጋርን ገመድ እዩ። እዚ ትካል ብምሉእ ዓቕሚ ስርሑ ምስ ጀመረ ኣብ ዓመት ብገምጋም 73.86 ሚልዮን ኪሎዋት ሰዓት ኤሌክትሪክ ከም ምንጭ ትፅቢት ድማ ይግበረሉ። እዚ ድማ ኣብቲ ከባቢ ዘሎ ሕፅረት ሓይሊ ኤሌክትሪክ ንምቅላል ድማ ዓብዪ ብርክቶ ክህልዎ እዩ። ምውሃድ ናይቲ መኻዝን ፀዓት እቲ ምስ ምልዋጥ ፀሓይ ተኣሳሲሩ ዝመፅእ ዘይርጉእ መመንጨዊ ፀዓት ብምትዕራይ ንርጉእን ዓቕምን ቀረብ ኤሌክትሪክ ኣብ ሃገራዊ መስመር ውሕስነት ክህብ ድማ እዩ። እዚ ፕሮጀክት እዚ ኤርትራ ንዓቕሚ ተሓዳሲ ፀዓት ንምስፋሕን መሰረተ ልምዓት ፀዓት ንምሕያልን ትገብሮ ዘላ ፃዕሪ ዘንፀባርቕ ወሳኒ ስጉምቲ ድማ እዩ። ባንኪ ልምዓት ኣፍሪካ ተወሳኺ ፕሮጀክታት ኣብ ዞባ ጋሽ ባርካ ንምዋል እውን ድሮ እውን ስምምዓት ኣካይዱ ኣሎ።
ሚኒስተር የመን ማሕበራዊ መራኸቢ ኤክስ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ጉጅለ ብልጽግና ብዛዕባ ገምገም ባሕሪ ኤርትራን ወደብ ዓሰብን ዝነዝሖ ዘሎ መግለጽታት ካብ ክውንነት ዝረሓቐን ሕሱርን ክብል ገሊጽዎ ምድንጋር ክትእምን ምጽዓር ሕማም ዘስዕቦ ቅልውላው ባህላዊ ጀነራል ጻድቃንን ካልኦት ምሁራትን ኣብ ባህልቲ ድንቁርና ተሰከሙ ቆንቆላ 5 ዓመት ባሕሪ ክብል ዝውጭውጭ ዘለዉ ኣትማን ካተቢየ እዮም እቲ ሚኒስተር ኣብቲ ትማሊ ዝሃቦ መግለጺ ኣብ ክንዲ ንውሽጣዊ ጸገማቱ ዝፈትሕ ህዝቢ ብምስላዊ ስራሕቲ ብምድንጋጽ ንምድንጋር ይሰርሕ ከም ዘሎ ድማ ንጺሩ بخالي زينانا دما تيدروس كاسهان تيدا أفرو تارشيتا ألبوم بحمس 16 ميازيا عبد حرق 10 ساعة شمون تجميرو أبنا يوتيوب شانل بمتعنى سماعة كافي لله إذا 10 شمون تدرفت زحازة ألبوم بعدنا قطو أزيان استفتوان ملينا سماعة تزدرخبان حتى اندما تقال لأيين تيدروس كاسهان كرم حجب باوغيدا تيدي يالتسر يالتقور سو إتيبياز تسميع ألبومات ناو إذن سماعة وصحن استفتوالنيين حجوون سرحتو ناو يوتيوب شانل خابز سعن أوشت 24 ساعة تراح داستال تولدر في العلش 6 مليون سماعة دما رخيبا خلتشان 13 جز كاب يونيفرسيتي غوندر ناي كبر دكتور تقبل تيدروس كاسهون إيتورا خايل السميع مبل شالشيت ألبومو نسمعت 5 قرب كاب زغلص ال غزي تحيزو أزرارب خوين دما صنيح እዩ ነታ ኣልበም ብዝምልከት ክወሃብ ተሓሲቡ ዝነበረ ጋዜጣዊ መግለጽን ታው ፈነወን ከም ዝተሰረዘ ድማ ተገሊጹ ብተወሳኺ ሙዚቃዊ ዕዮ ክጽዓነሉ ተባሂሉ ዝነበረ ሰዋሰው ሚልቲ ሚድያ እውን ኤዳ ኣፍሮ ዝነበሮም ውዕል ብምስራዞም ካልእ ዛራዊ ጉዳይ ድማ ኮይኑ ነይሩ ጻው ቴድሮስ ምሳማዓት ካብ ዝላለ 25 ዓመታት ድማ ኮይነሎ ብ1993 ዘቕረበ ኣቦጊዳ ትብል ኣልበሙ እያ ድማ ምሰማዓት ላልያቶ ኣብዚ 25 ዓመታት ድማ 6 ኣልበማት ናብ ሰማዓትን ኣድነቕትን ድማ ቀሪቡ ከም ውጽኢት ድማ ልቦም ዝህቦ ኣድነቕቲ ድማ ከጥርኽ ኢሉ ሰራዊት ትግራይ ወሲኖም ሓድሽ መድረኽ ኣዘዝ ሰራዊት ትግራይ ወሲኖም ዘለዉ ዲፕሎማሲያዊ ስጉምቲ ኣዝዩ ዝናኣድን ልክዕ ግዜ ዝሓለወን እዩ ኣብ ጽምዶ ህግራዊ ዲፕሎማሲ ኣዝዩ ኣገዳሲ ቦታ ድማ እዩ እቲ ኣመተን ኣጋውልን ናይ ዝኹነታት ተረድኦም ባሮት ኣብዪ ኣሕመድ ኢትዮጵያውያን ተጋሩ ጨርቆም ደብርዮም ድማ ይረኣዩ ኣለዉ ብዝተረፈ ቀረባ ግዜ ዝረአ ድማ ኣገዳሲ ብስራት ኣሎ ጽምዶ ናይ ትማሊ ጽምዶ ናይ ሎሚ ጽምዶ ናይ ጽባሕ بخالي زينانا دما منقد أير إتحاد نابس مرا بررات يجمر الله منقد أير إتحاد كو 17 ميازا 2026 جميرو أو أبو دابو نابس مرا إرترا حدش بررات جمير الله